کیوں؟ ماں کو بچانے کے لیے مجھے کیا کرنا ہوگا؟ ماں کوں بچاوݨ واسطے تیکوں گھر گھر وظیفے گھنݨے پوسن۔ کہاں جانا ہوگا، کس سے لڑنا ہوگا، بتائیے مجھے۔ کسی سے لڑنا ہوگا؟ توں پہلے ساݙے مونگریاں پچا جیڑھے بھاڄی نال گھن ڳئے۔ ماں کو بچانے کے لیے ہوشیاری سے اکثر۔ اے غم بعد ہی مناویں، پہلے میت دے سراندوں توں فرشی پکا لاہو، اپݨے ہتھاں نال مکھیاں ولیندی پئی ہے۔ 40 کلیاں دی کھیتی ادھی ٹھیکے اتے ݙتی، منڈے سوہݨیے پنجاب دے ڄائے نے۔ جڑی بوٹی لانی ہوگی، کون سے گرہ پر جانا ہوگا؟ او جڑی بوٹی میرے کول ہوئے، آویں وی کلا تے آویں وی نماشاں توں بعد ہی۔ آؤ لوکی تاں ودھاندے افغان توں نفرین، اسی بوٹے ویلے کوور چ لائے نے۔ مجھے زمین پاتال ایک کیوں نہ کرنا۔ اے زمین پتال ہک کریسی، شکل ایندی ݙٹھی نے جیویں جون جولائی جراباں وچیندا رہ ڳیا ہووے۔ میری ماں کی آتما واپس لا کر آؤں۔ توں ماں دی آتما واپس گھن آسیں، توں استریاں وچیندا، میں کہیں دی اتوں ہیٹھوں حالت ݙے، صحت ایندی ݙیکھ جیویں تونسہ ہیڈی نال اُݙدا ویندا ہووے۔ بھئی رنگیلے کوں تساں میت دے اتوں ہتھ ݙٹھے نے پھریندا جیویں جو کتی ہلا کریندا پیا ہووے۔ جو سپورٹ۔ ایکوں تساں ہکلاندا ݙٹھے نے، خدا دے بندے، شکر ہے جو اے خبراں والے محکمے نہیں، جتھاں بہاولپور ہی روز سیلاب آیا کھڑا ہووے ہا۔ بالویر پریشان بھی ہے اسی وقت وہاں۔ بالویر پریشان ہے، بالویر سولنگ بندے۔ تے پیارے ہو، چینل نوں سبسکرائب کیتے نے؟ نہیں۔ ویڈیو کوں لائک کیتے نے؟ نہیں۔ یار، چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک اور اگر شیئر کرو تے بعد میں سناویں رہنا۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔